شاميرام دنحو، الرئاسة المشتركة لناحية تربسبية. طبعا بالنسبة للهجمات اللي عم تصير على شمال شرق سوريا من الطرف التركي، نحن نستنكر هاي الهجمات وهاي الضربات اللي عم تستهدف الشعوب الآمنة. طبعا هاي الضربات لما عم تجي للشعوب كلياتها، ما تعرف لا أديان ولا قوميات. كلياتنا نعرف انه الدولة التركية من مئات السنين هي ايديها ملطخة يعني بالدماء غير الشعوب، تريد تفرض هي الهوية التركية على الكل. طبعا نحن مثل شعوب مسالمة وأصيلة لهاي المنطقة، عم نشتغل ونعمل مشان نثبت هويتنا ونثبت لغتنا وثقافتنا بأرضنا الأصيلة. ونحن كمرأة كلياتنا نعرف بشمال شرق سوريا من لما صارت الإدارة الذاتية المرأة أخذت على عاتقها هي كمان مسؤوليات كبيرة مثلها مثل الرجل يعني، ونشوفها دائما بكل المؤسسات بدور الريادة أو القيادة بالمؤسسات العسكرية إن كانت بالاجتماعية والسياسية كمان. طبعا هذا الشيء كله لدفع عملية تطور والإلغاء الذهنية الذكورية وتطور نحو سوريا ديمقراطية خالية من الإرهاب. طبعا وندائي الأخير لكل الشعوب بدي أقول لكم إياها بلغة السريانية، كلوزم كولينا هومينا إيذحذو نفقينا الجابو كتابة شينو وشلومو مقد شمعينا مقد هو تهديدات علينا السنة كلوزم لو شمعينا عليه فيشينا هالكبير أيضا ولو نفقينا منا توبية. ناوی نارین تەمۆیە براستیش بۆ ئیریشی دەولەتا ترکم دخوازم بێژن، یعنی نەجارە یەکەمینە ئیریشی دەولەتا ترک دەرباتەی عشوائي باژار و باکور و ڕۆژهەلاتی سووری ددن. ئەم نام یعنی بەریا دەمەکی بەریا دیسا سێ ڕۆژە دریا تەیارەکە مسەیەردا کوبانیدا ئەمزانن بەریان هاژی کوبانیدا بۆ چقا بەرخۆدان تێدا هاتە مەشاندن. تمیشی ئەم بێ مەسەلەن ئەم بێ دەولەتا ترک ئەم شەرمەزار دکن بڕاستی ئیدیم نەماوی گوتنی بێژن ji ber got چقا ئەم بێ شەرمەزار دکن گەرەک li hemberî wênakê ئیدیم تەکۆشینê بدن، یعنی ئەم تەکۆشینê بدن، ئەم کار بکن، خەباتێ بکن، ئەم کاری شەرê شۆرشگەرین بکن وەکە گەل ئەم دبێژن. چقا یەک وەک گەل بەرخۆ بدێ ئیدی وادە یعنی ئیریشا و داگیرکەری بندخێ. تایبەت jî وەک ژن ئەم دخوازن بێژن گەرەک ژن یەکەمین یعنی چقا ئاستاوێ ناکێ بەرێ کار و خەبات کرد تەکۆشیناوێ ناکێ بهتر بوو. ئەم دخوازن ژن ئیدی تەکۆشینا خوا خورتر بکن li hemberî دەولەتا داگیرکەری یا ترک.